خب درود وطن و درود هموطن. امیدوارم که همه کسا خوب صحت سلامت باشین دوستای عزیزم. بازم گفتیم یک کم ترکک همراه شما بدن برای هر یک انسان مهمتر است. راستی درباره کامنت ها کمتر گپ زدنی هستم. آدمایی که کامنت کردن در آخران نوار درباره اصلی همون سمرقند، یعنی که در سر مسئله بسیار کامنت کردگی انسان ها زیاد هستند و بعضی انسان هایی بودن که همین دیگه حقورت دیگر نگاهش کردم گفتم شاید همین آدم شوه یک قرات کرد ده قرات کرد بالای عصب دساز میشه و با گفتای قنیگو کم نشید که بعد گرفتم پول بلوکش کردم پرتافتم گفتم همین فکر تام بیزارم ایختم. یک آدم که در کامنت نوشتگی بوده است که در تاجیکستان اذان هست، در خانه شما اذان هست، تاجیکستان نخونه دونده. اصلا من نفهمیدم که پریچو میگه اذان، پریچو میگه سمرقند و بخارا. سمرقند و بخارا پیش اذان تشکیل شدگی بود. در سمرقند 1750 سال پیش تشکیل شده بود. سمرقند بنیاد یافت. نامش و خودش 1750 سال، اسلام 1400 سال شد، یعنی قریب یک برابر پیش اسلام اونجا بود. اونجا بسیار بگیم که ارتفاکت های دورای قدیمه هست، اما اینا را میوان و اینا را آشکار نمیکنن، چی نمیکنن، کروچی گواری دمو خپ دم همتری تا که تاریخ پنهان میکنن. رنگ امام علی نیست از که جای بود یافته که تایسا را فیروت کرده، این اما بود یافته میجا شما در تعلق داشته است. دیگه نیست. خیلی چیزا بسیار میشوند در جو. سمرقند قریب یک برابر از آن پیش تولد شده بود. اگر از آن 1400 سال شده باشه در از آن و سمرقند 1750 سال میشود که سمرقند بنیاد یافته. الان شاید از او هم کهنه‌تر باشه، از او هم باز کهنه‌تر باشه. اینجا شاید موندگی هستن که اوی کهنه‌تر است. و بگیم که همودم در گفتنی هستم که نمیدونم اگه خودت چه خیلی هستین که با فکر ما هم نماز خوندن ده اول از اون میتیم بعد نماز میخونیم. مهم نیست از اون ایترا تمام دنیا بشنوه، مهم او است که از اون ایترا خودت و با کی مراجعت داری او بشنوه. از اون بلند میگن، از اون جمله که بعضا سبب داره. سببش من همون سبب چی است که همین از اون بلند میگن یعنی انسان سبب گوناگون است. در وقتی پیش مثال گیریم نه همه ساعت داشت، نه همه بگیم که وقت بگیم که معین کرده میتونید. بعضی انسان ها کار میشیدن، بعضی انسان ها خواب میموندن، بعضی انسان ها برای همه یک انسان مسئولیت در گردنش که تو که مردم ها در وقت نماز آگاه کنه، بیدار کنه. همین سبب بگیم که از اون بلند گفته می شود، نه اینکه برای اون که تو چند قدر بلند بگوی تو را خدا بشنوه باید. نه، سبب مردم آگاه کردن. اگر از او زمانه به این زمانه گردیم نگاه کنیم، حاضر دیگر هر یک انسان از اون تلفن میتونی در تلفنت مونی وقت ساعت نماز هر وقت درمو وقت ساعتش کشید تلفن دا مثال گیریم بودینیک میزنه یا از اون میمونی صدایی هست بگیم یا که خودت یا بودینیک میمونی یا خودت هم ساعت دارین اتوماتیک میدونین. 1100 سال پیش همین چیز برای خلق عادی یعنی انسان ها کم بودی بود، یعنی پراپوسکات میکردن وقت. برای همینم از اون بلند میدادن که تو که یک دهقان کار کرده باشه، تو که یک انسان کار کرده، تو که یک انسان خود موندگی از بودیلنیک نداره، همون انسان بگیم که آگاه کنه که برادر مومن وقتی نماز شد بیو. یعنی همین سبب است. این دیگر یگان سبب دیگر نداره گفتنی از اون. یا که در مکتب کلکل میزنن، زوانوگ میزنن. برای چی زوانوگ میزنن؟
барои он ки талабоҳашон бо бозӣ мешавад кӯдако мисол талабода умуман вақти дарса пропускат накунад, яъне соати шид бидро. Барои ҳамаам як одам масъул ҳаст. Мисол гирем гуфтани азон. Барои гуфтани азон дар ягон ҷо муҳим нест бирай дар масҷид бугӯӣ, дар ягон ҷои дига бугӯӣ. Метавонӣ дар агар ҳамхел замон бошад, мисли ки ту дежурни мешавӣ ку ҳамхел ту агар вақтат бошад ки дежурни бошӣ, ту метавонӣ болои хонат бибирои азон бугӯӣ баланд, то ки ҳамон минтақат бишнава. ӯ замон ҳам хел бидагӣ аст. ин намедонам барои мардуми мо чӣ мафкура овардагӣ ҳастанд, ози чӣ хел бигем чӣ кардагӣ ҳастанд. метавонӣ ки азона микрофонора бимонӣ калонкора СССР дабуд ку талбода тари бимонӣ бишинӣ дар дуруни хонат вақти намоз шид масъулият дорӣ азон абте мардум бишнава бирава намозша бихона. яъне ки ягон ҷои азон ягон ҷои бигем ки хеле чӣ надора ки ӯра паст мегӯй ё баланд мегӯй. хонамда мисол мо хонамонда хидмон ҳар як тамон барости хидмон ҳами азон мегем ана бигем то хонагиёмон бишнава якдигаримон. маънои додани азон ҳам ҳамун будааст ки хабар кардан ба намоз аст. ӯ ягон ҷои чӣ надора. барои ҳамо инсоное ҳастанд ҳамин воқеан ҳам ҳозир ман мебинам вақти пеш агар нигоҳ кунем ба дин савол медодӣ, агар аз дин савол медодӣ яъне ҳукми қатлат медоданд. барои ҳамо осон буд ҳукм рондани бигем дин ва аз номи дин ин ё он дурӯғҳоро кардан, тов додан, мардума зачумарид кардан пеш осон буд. ҳозир дигар ӯ замон нест ки ҳозир ӯ замон фақат дар Афғонистон я чанд ҷои дига дамондагӣ аст ки аз дин савол битӣ ту кофир шидӣ бигӯянд. Не, ҳозир бояд барои донистан ва дақиқ савол метӣ. ман бисёр мебинам дар кӯчаву дар дигар ҷо баъзан савол метан ку ҷавоб дода наметавонанд дар саволашон. барои чӣ? барои баъзе чизҳои сохтаро овардагианд. сохтаро овардианд дигар ӯро ҷавоб дода наметавонанд. раб ба дин надорад. мегӯм ку раб ба ягон дин надорад. сохтан оварданам хеле шида. барои ҳамон ҷавоб ба ӯ бародаре ки мисол дар ҳамон дар хонаи ту бояд азон боша, ягон чӣ боша, баъд Самарқанду Бухорои ту мешава. Не бародари азиз, ман инра имрӯзам гуфта будам ва фардоам мегӯм ва бас фардо мегӯм, агар ман набошамам инра дар гӯшотон бигирем. бале ҳозир фарзандои тоҷикистонӣ фарзандошон шояд слаби ҳастанд, яъне ки қувва надоранд, шароит надоранд, дух надоранд. Неки бидонем ки битва за Самарқанд Бухоро мешава рано или поздно. Жестко битва мешава, жестко. Тоҷик, форс мардум объединяться мекунанд, жестко битва мешава дар ин мобайн, кровопролитие мешава. айуда хуб буд ки пешниҳод карда будем ки ҳамин масъалаҳоро мову шумо сари вақт ҳал кунем ки фардо барои насли оянда ҳамин греҳра кушоем, мо кушоем биед. мани пешниҳода бигем ки нами 6-7 сол мешавад дар ҳамин интернет фейсбуку дигар фейсбук омда ман пешниҳода мекунам ва пеш иам мекардам. ман фолбин нестам. аввалин бор Россия рафтам, ман шароити Россияро гаштам, якчанд шаҳрашда дидам. ман урусора худаш гуфтам ки давлат шумо 50 сола мир намебина, яъне ки крайни то 50 лет будете жить гуфтам. дальше не будете гуфтам. сипитесь гуфтам, вот как песок. ҳама хандидагӣ буд. ман дар ҳамин ҳаракатам гуфтам ки Россия яъне ки долго зиндагӣ намекунад, почаи Россияро нақапед, ба умеди Россия нашед. и уже пережил свой. ҳозирам мегӯм ки демократиям бефара шидагӣ аст. демократиям уже пир шид. тамом. дунё ба як сохтори нав ниёз дорад. инсоният ба як сохтори нав, як гапи навда ниёз дорад. сохторҳои дин нест. сохторҳои аз сохторе аст ки яъне поколени на поколени уже аму вақтиш пир мешава. халос. як вақто державаи бигем форсо буд, як вақто держава турко буд, як вақто ё буд, як вақто англичано буд, як вақти дигар поляко буд, як вақти дигар миллат буд. агар нигоҳ кунед, ну сахт соатиш қатъи яъне ҳамун пропагандашон. коммунизм буд як вақт, социализм буд як вақт, намедонам
بگیم دیگر ساختارا بود، اما وقت ساعت شما پیر شید مرد. یعنی این روسیزم هم وقت ساعت شما پیر شید تمام برادر دیگر این دلگ زندگی نمیکرد. این تمپی که رفت روسیزم این دلگ زندگی نمیکرد. و یوروپا یا که بگیم دموکراتیا، اگر روزی بگیریم بگیم دموکراتیا پیر شده است. من ایرا پول روز اشوشات чувствовать میکنم دموکراتیا پیر شده است. на самом деле قوا کردن управлять کردن دیگر نداره، مردم باور نداره به کلمه دموکراتیا. این یگان جای پنهانی نداره، این چیز این یگان جای پنهانی نداره. مردم در یک نامی نوی دیگر خطی، یک ساختاری نو، یک سیستمای نو آوردن در کار است. اونجا این سیستم دا خیلی همه مردم دیگر زندگی کردن نمیخواه. چخیلی که در کمونیسم نخواستن، بعد اومدن درش نخواستن، دروش نخواستن، امروز همی است. برای همو بگیم که روسیه را بر وقت ما گفتگی بدم چند سال پیش، خطا نکنم 15 17 18 سال پیش ما را گفتگی بدم، داش 20 سال هم بگیم خطا نمیکنیم، و 38 بوش مگر 18 سال پیش گفته بودم. یا 18 سال پیش ما گفتگی بدم که روسیه کرایه تا 50 سال عمر میبینه، برای که دلشی نمیره. و امروز ما میگم که اتکریتا دموکراتیا، اینمی دموکراتیا، اینمی ساختار همین کرایه یک 50 60 سال دیگه عمر داره، ایو زیاد نمیره. این هازی ما گپ گفتم شما ببینید ساختارهای دموکراتی نیاز به ایواسیدن داره. همین حالت است. ما اون چیزی که میبینم میگم، ما یگان اوگروز یگان چی را نکرده است. انا امیدوارم که برادر جوابش گرفت و روز میشوه که یعنی بیتوا ز سمرقند یا که بگیم که بیتوا ز بخارا، سمرقند و بخارا بین فارس و بین ترک میشوه. یعنی بین فارس زبان و بین ترک زبان میشوه. این چیز و دور نمیروه. یعنی تیچنی 100 سال ده. اینمی ای حاضر اینمی 22 حساب کنه. اینمی 100 سال ده. داجه ای اوسنترکش حساب کنه. ای 22 نه. ای اوسنترکش حساب کنه. 100 سال. یعنی 70 80 سال هم بینش ده. ای طرفش 20 سال شوی مینوس کنه. 100 سال بگین. اینمی 100 سال هم بینش ده. اینمی 100 سال ما نیستیم اون وقت که گارانتیش خطی. اما در همی 100 سال هم بینش من شما دا میگم که بیتوا ز سمرقند و بخارا بین فارس و بین فارس زبان و ترک زبان میشه. جوسکا بیتوا میشه. نه تولک سمرقند بخارا بلکه فارس ها یعنی восстановление исторической территории да битва میکنن. یعنی исторической территорияшون که هست بیتوا میبرن اونجا. یعنی восстановить میکنن ایرا. اگر کدامی ده این محقول است کدامی ده محقول نیست تیچن اینمی 100 سال ده میشه. همی مبینی 100 سال. اینمی ای 20ش بگی اینمی 100 سال مبینش ده این بیتوا میشه. جوسکا بیتوا میشه. ایرا پیش راش میتونستن بگیرن انسانی که عقل داره، انسانی که فرهنگ داره، مدنیت داره، انسانی که هست باید ایرا میدونستن و بگیم که حل میکردن. من پیشکی هم گفته بودم که سمرقند این مادری یعنی که بگیم که پایتختی نمی آسیا و افغانستان نمیشه همی تریتوریایی که اگر تاریخ خفر اگر نگاه کنی چند قد تریتوری را управлять میکرد اینجا پایتخت بوده گشت. ما گفتم مادرش است نزاویسیم استاتوس دادن و تمام همین دولت کدامی که دوام میکنه که ما پایتخت ما سمرقند بود همو دولت یعنی که финансовый поддерживать کنه جیدو کنه و بگیم که او برای развитие سمرقند و بخارا یعنی ازیا پارلمنت سازیم ازیا سود سازیم گفتم در سمرقند بخارا یاتش در پارلمنت یاتش در سود سازیم و همین دولتایی که بگیم اعضا میشوند میآیند در اونجا چی ترک زبان است چی بگیم اگر در اصل بگیریم یعنی که تعلق با ترک زبان هم داره برای که در وقت سمرقند و بخارا حکمرانی داشت پایتخت بود یعنی ترک زبان هم در زیر همی بود ازبکستان هم قزاقستان هم بگیم که تو اینه طرفی چیوش تو اینه استرخان
یعنی که استوستای مایده شید اومد استوستا بعد مایده تقسیم شدن گرفتن یعنی پروگرام همی بود از نگاه ما میگم یگان جدا نوشتگی نیست از نگاه ما میگم برای زوایوت کردن بولشی گفتی همو گپو پرسیلیت کردن ترکای ازشین را در تریتوریای بگیم فورسای ازیکو یعنی بسیار پرسیلیت کردن او دور زمان دام پرسیلکا دیگه آسان بود شترا قطعی می اومدن میموندم جا دیگه نه پاسپورت بود نه داکومنت بود نه دیگه چیزا بود من هم خیلی چست بود میکنم من هم خیلی احساس کرده استودام هم نگاه کرده تاریخ نگاه میکنم میگم که چی بای خیل شدن یعنی که بسیارتر از همون دیگر طرفا پرسیلیت بسیار شده گیه خلاص اینم خیلی دوستای عزیزم تکش تو بگیم که این بیتوا میشوه و اگر این بیتوا را این کاری که هازی کرده ایستودن یا شیده ایستودن ایما و سمرقند سیویلیزاسیای ترک زبانو و غیره بایمت دو دونا بایرکتر شیده ایستودن که ما بایرکتر قطعی میتونیم شاید که فورسا گفتی همون گپو یگان آنتی بایرکتر بسازن بعد یعنی این چیز میشوه فقط مذهب جیدو کرده ایستوده است نه مردم فورسا پراکدگی دین است من راست چه میگم کامت مرا کافر میگین چی میگین من با مو خداوندم گفتی هم گپا راست دین مردم فورسا چیت کدگی است یک جا کدگی نیست اصلا در دین دیگر چیز اومدگی است اما در اینجا دیگر چیز رفته ایستوده است میدونی نمیره یا تاش میگه من اصلی پیغمبرم یا تاش میگه من اصلی صحابه ایم یا تاش میگه من اصلی فلانی ایم یا تاش میگه من توزاترم ایش میگه ته ایشون تو مولوی تو شیخ اینم پورا کدگی است بعد من مسلمانی عادی گفتی همون گپو دیگه سرسون سرگردون کجا روم چیکار کنم میدونی نمیره باید یک پروگرام کار کردن در کار است که ایمینا در همین برای بگیم که دین اینمی کشوکش بازی را از بین بردن در کار است میفهمی نمیدونم کشوکش بازی را اونا وقت فارس یک میشه حاضر عیناً هم ترک زبان هم خیلی کردن هم کشوکش بازی را تو سلفی تو شیعی تو دیگر چیزی همت برای خودت یعنی که پروپاگاندای دینی را نمیبری در اینجا نه سمام دیلی هم خیلی زپریته پروپاگاندای دینی تا نمیبری برای نماز تبخون رفتن بگه پای زندگیت برای درس تبخون نماز تبخون اطاعت که همون طرف ده رفتن بگی نه که پروگرام اینایی که هست دولت داری داری دخالت نکردی دلیزید نکرد اگر ما میبینیم گفتی هم گپو بعد گوشت میکشیم یعنی هم خیلی پروگرام ساختگی است اگر ما هم خیلی پروگرام سازیم شاید آینده ما خوبتر شود برای ما هموطنان عزیز دوستای عزیز این چیزایی که هست این چیزایی که بگیم میشوه آینده ما حاضر میگم تون که دالگا نمیروه این چیزا این سیستم و ساختورا هم دالگا نمیرون هر یک ساختور خودش بگیم که 800 تا 500 سال 300 سال 500 سال کدام ساختور چه خیلی است مثل انسان است یک آدم تولد میشه یک خیلی انسان 50 دم ممبر یک خیلی انسان 100 دم ممبر یک خیلی انسان 40 دم ممبر یک خیلی انسان 30 دم ممبر یک خیلی انسان 20 دم ممبر یک خیلی انسان تولد چیده ممبر یک خیلی انسان تولد مرده تولد میشه همین خیلی است همین ساختورا هم همین است بعضیش عمرش درستتر است بعضیش کوتاه‌تر است و بعضیش گفتی همون گپو مرده تولد میشه هیچ کده در کار نیست بانو خیلی چون میورن تومیتن هیچ کده در کار نیست دیگه ساختار همین خیلی از دوستای عزیز ساختار همین خیلی میشه یعنی که عمر داره سماتریا چخیل واسپیتوت میکنی یعنی چخیل رفتار میکنی با او ساختار اینم خیلی از دوستای عزیزی به نهایت گرامی و اولی قدرم تکش تو یا که حاضر ما ایره حل میکنیم حاضر ما ایره حل میکنیم یا که بعداً حاضر ما میتونیم با گفتگو با سخن ایره حل کنیم بین خدمون بین بگیم که مردم بین ترک زبان و فارس زبان و یعنی امی کمبودیای بین خدمون حاضر ما میتونیم با گفته شنید ایره مسئلهش حل کنیم یا اینکه کمتر بعد دمیمونیم نسل های ما با خون ایره حل میکنن با خون حل میکنن ایره تصمیم گیرندش بگیم که
همه طرف است. یعنی هم فارس زبان هم ترک زبان همه طرف ایرا تصمیم گیرنده است. باید ایو تصمیمشون بگیرن مردم هر دی طرف و امروز یا با گفته شنید با سریع لگن آشده حل میکنن ایرا یا که فردا دا نسل های ما ایرا بخون حل میکنن. کدام ایده معقول است معقول نیست. اون امروز بعد همین نوار ببرورن مونین که یه سال 2022 سال از تنایف همی گپا گفت بود که این چیز بخون حل میشود و این زمین این چیزی که ما داریم این چیزی که ایو دارم فرق نداره. یعنی اگر ایس را نگاه کنیم مثال او قناشید از قرغیز ها رو آوردن اونجا مثال автономی کردن و دولت ساختن اونجا دا کردن و امروز یعنی خونریزی شده ایستاده است ما باینده برای какой-то کусок زمین برای یک کусок زمین یک قشلاق شاید باشه شاید 50-60 تا خانه باشه در همون سپورنی منطقه شاید 100 تا خانه باشه خیلی 1000 تا خانه 1000 خانه نیست در 200-300 خانه در منطقه سپورنی تریتوریا میگن قرغیز ایما گفته ایستاده است نگلی میگه ایما اینجا اون نمیگه که ما دینا بابای ما را گرفتن آوردن بردن تای تیانشان اوجا میخواستن ایوجا نشید بعد گرفتن آوردن ایجا آوردن با هم تا خورده اومدیم ای التای آوردن ما را برای که زمینی ما را اوروسا بگیرن ما را ای التای سر کردن بابای ما را کوچوندن چخل چچنسو را سر کردن ایوجا قزاقستان آوردن او را سر کردن تو طرف فارزبانو بردن وقتی گرفتن بعد نمیگن یورا که ما را هم خیل ای همونجا ما اجدادم از اوجا از آوردن ایجا امروز میگه زمین ای مای ایزو نکشته نگه پا میگه ادکریتا میگه میفهمی نمیره که تک تصور که 2700 سال پیش زمین فارسا управлять میکردگی زمین یعنی ما و شما управлять میکردگی زمینه که ما امروز دعوا نکنیم با بخشمش بروا بگیم که خیلی توکلش به خدا اینا ما دام قدر زمین موند که تاجیکستان نام داده خلاص نه این چیز نمیشوه این چیز جنگ میشوه عاقبت جاست که گفتی هم گپا кровопролитие میشوه это конкретно кровопролитие میشوه این جنگ یک سال 2 سال هم دوام نمیکنه کمش تا 10-15 سال این جنگ دوام میکنه بعد определять میکنن точка територияшона از کجا با کجا کی بود کدام کاسپی دا کی حق داشت کدام چورنی موره دا کی حق داشت کدام територияша форса управлять میکردن چورنی موره را یعنی که همون چی را این چیز میشوه رانه ایلی پوزنا حاضر اوژه نمیوکاش هست من شما دا حاضر میگم که حاضر همون چیز نمیوکاش هست که ووت میشوه ووت سر میشوه این همی 4 تا پشتوی پرابلم شده ایستادن اگر از همینو گفتی هم گپو ما بخدا قسم میگم که همه را بگیرین روی کنیم بروم بیش تو چیکو میکنن کدام ما بخدا اگر حکومت داشتم برو خی بیش چیکو میکنی در دولت تو باید برای بیش رفتن باید افغانستان بگیری تو باید برای بیش رفتن تاجیکستان باید بگیری تو باید برای بیش رفتن ایران بگیری و برا بیش در زمین نباشه خودت میگوی که بیش در آسمان است در زمین باور که حیف شدگی حیف چون میکنی در دنیای گفتی خودت دنیای گناهگار و دنیای بی‌وفا ما بخدا رویشون میکردم برین میگفتم بیش برین نبستین کم دوای بیش دارین برین تست رویش میکردم همین جوش در رویش میکردم میکم هم پرابلم را میخیزونه کو جوش در رویش میکردم برو در بیش همین دست روچ نه خونتون آباد باشه هموطن عزیز فکر نظرتون از زیر کامنت بنویسید